بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. ریف خانزادہ فیس بک پہ 555 ریف خانزادہ وی لاگ یوٹیوب چینل تو تمام دوستوں خوش آمدید آ رہے ہیں. دوستو یہ آج ایک نویں گیم ہے جی تو دکھیں دے پہ اکثر و بیشتر اساں ٹک ٹاک دے اتنے یا فیس بک دے اتنے دے دے ہیں تے یہ سارے علاقے دے وچ بھی ایک گیم جی ہے شروع تھی گئی ہے. یہ انہاں بالاں نے نہ ہن کوئی پڑھائی کرنی ہے نہ انہاں کوئی بئی سرگرمی کرنی ہے نہ انہاں کوئی بئی چیز دا خیال ہے. یہ ہن یہ گیم دے اتنے کھڑ گئے ہیں. انہاں کول پوچھدے ہیں بھی یہ کیڑی گیم ہے تے ان دا نام کیا ہے. ہاں بھائی یہ کیڑی گیم ہے؟ ٹک ٹک گیم ہے. اچھا یہ کداں تو اتھے شروع تھئی ہے سارے علاقے چ؟ پانچ چھ دیواراں دے بھی تو کو کھیڈن دا اتنا پتہ لگ گیا بھائی؟ جی ہاں. اچھا تے این دے جڑا تساں گیم ہن کھیڈ دے کھڑے وے این دا کوئی نقصان نہیں تھیندا؟ کوئی فائدہ ہی ہے کہ بس وقت دا ضیاع ہے؟ ہیں اے پتہ کون ہی؟ ہاں بھائی کیڑی گیم ہے؟ ٹک ٹک. تک پتہ لگتا کیڑی گیم ہے؟ ٹک ٹک. کیڑی گیم ہے؟ ٹک ٹک. اچھا یہ ایک گیم جی ہے کتنے دی ملدی ہے؟ 50 روپے دی. یہ 50 روپے تو کو آسانی نال مل ویندے تو سارے نقصان دے کام تے کھڑے ہو ہیں. دوستو ایسا تو رکھیں دے پیسے یہ نئی نویلی گیم جی دے دے پے یہ ہوں پاکستانی سارے کام چھوڑ دیتے ہیں بچیاں نے وڈے بھی جڑے ہیں وہ بھی تسا سوشل میڈیا تے دے دے پے وے یہ گیم کھیلتے پے میں تو گیم دی کوئی سمجھ نہیں آتی بھی اندے جو کیا حاصل تھی دے. لہٰذا میں یہ گزارش کرے سا انہیں بالوں کو لی تے وڈے بھی یعنی کہ جڑے کوئی شرط وغیرہ لا کے کھیلتے پے انہوں خدا دا واسطہ ہی وے گیم کو تسا بالکل چھوڑ دو. یہ وقت دا ضیاع ہے اور کوئی ایسی اچھی گیم کوئی نہیں. دوستو انہیں بالوں کو پوچھتے ہیں بھی گیم جہی ہے اندر کیا نقصانات ہیں یہ کیا بھی اندر کوئی نقصان بھی ہے کھیلنے دے نال؟ گیم جہی کہ تو کھیلتے کھڑے وے اندر کوئی نقصان ہے کھیلنے دا؟ کیڑا نقصان کریں دے کیڑا نقصان ہے دا؟ اچھا یار یہ تو انتہائی خطرناک گیم ہے جرا تو کھیلتے کھڑے وے نال تھوڑے دنداں دا خطرہ ہے ہڈیاں دا خطرہ ہے. لہٰذا میں تو تھوڑے کو یہ ریکویسٹ کرے سا بھی تو مہربانی کرو یہ گیم جہی ہے ون کے دریاج بھکاؤ کتیں تے یہ ختم کرو. دوستوں نے محبتوں کا شکریہ. آخر میں گزارش کرے سا میرا فیس بک پیج عریف خانزادہ 555 لازمی فالو شیئر کرے سو نال میرا یوٹیوب چینل عریف خانزادہ ویلاگ لازمی سبسکرائب کرے سو. السلام علیکم.